باشە دکتۆر ئالوودەبوون تێڕوانینی تۆ بۆی بۆی چییە و ئەتوانین لەم بەرنامەیە چی بکەین؟ جەماعەتی باکوور مەژێر دبێژن یانی ئەسرار ئەوە بکار تێن مەسەلی دەرمان و ئەونا ناوی وی ئەسرارە ئەسرار. ئەش بۆش مەفام بکن یانی باش ئەو نوقتە. باش باش بەلێ. تۆ بە ئەسرار ناوی بێنە ئێ ئێمە ئەتوانین لەم بەرنامەیە چی چی بکەین بۆ ئەسرار یانی چی بکەین بۆ ئەو. و نە تو تەنێی. ئەو مەوزوعە یانی دکتۆر خانی ئیشارەت کرد بال هنەک ئەسبابا ژی و دعەینی قسەی خو دە ژی بەحسە هنەک مەوزوعی موعالەجە ژی کرد چۆن من چی چاڤی لێ مەیزە دکم ئەنازانم قسەی من چ قەدەری درست د ئالیێ علمی نەفس دە ئنو ئەو کەسێ گو ئیستعمال دکێ بکار تێنێ مەوزوعی ئەسرار مەوزوعی موخەدیرات هێروین حەشیش موخ هەموو رەنگی خو من مەسەلێ مەیزە دکم دو بەش ئینسان هەنە ئینسانەک هەیە گونەهکار و ئەو ئینسانێ گونهکار فیما بعد پاشی دبێ نەخۆش ئەوی نەخۆش ئەوەی پشتی گۆ بوو مدمن لەکن بەری گۆ ببێ مدمون حالی وی چییە ئەو ئینسان وەزعی وی چییە تعریفی وینا ناو جەماعەت دە چییە من وەک گونهکار لێ مەیزە دکم بۆچ وەک گونهکار لێ مەیزە دکم ژبر گۆ ژبلی مەسەلی ئەسباب و کێشەین گۆ ئەو فێری ئەڤ مەسەلە کرن دکتۆر خانی بەحسی کێشەی ماڵباتی کر و مەسائلا کر دە عەینێ وەقت دە من دکارم بەحسی مەسەلی هەڤالی خراب ژی بکم هەڤالی خراب زۆر دەوری رۆلەکی وا هەیە گۆ ئەو مەسەلا دکن یانی گۆتنەکی عەرەبا هەیە دبێژن الصاحب ساحب هەڤالی تە تە دکشێنێ گۆتنەکی عەرەبا هەیە دبێژێ قل لی من تصاحب اقل لک من انت بۆ من بێژە هەڤالێ تە کینە بۆ تە بێژم تو کیە پێخەمبەر علیە الصلوة والسلام دبێژی المرء علی دین خلیله هەر ئینسانەک ژ مە لە سەر مەزهەب و هەڤالی ئەو کەسێ گۆ تێکلی و دانوستاندن دکێ وەلاکن من دە عەینێ وەقت دە ئەڤا نە هەموو ئەسباب و سەبەب و سەدەمێ گۆ ئەو ملەتێ مەی کورد گێنجێ مە تیشی ئەو موشکلە دبن من سەبەبەکی دی دبینم ئەو سەبەب من دبینم دوژمن. دژمن ڕۆلەکی وی زۆر خەتەر هەیە دە ئەو مەسەلە دە و بۆ بۆ یانی ئەو قسە بۆ غەریب نەوەی زۆر کەسی مە هەیە بێ ون مەشایخ ون مامۆستەی ئانی زۆر مەوزوعی موئامەرە تەفکیر دکن بەلکی دکتۆر خانی بۆ من بهتر ئەو مەسەلە ڕوون بکێ دە بەری سەد ساڵ زێدەی سەد ساڵ 1842 هەتا 1844 شەرەکی زۆر مەزن زۆر گران نابەینا بریتانیا و سین دە چێ بوو حەتا بناڤێ خۆ ژی حەرب الئەفیۆنە شەرێ ئەفیۆن یانی بریتانیا دخواست گۆ مەسەلی تیجارەت ئازاد بێ یانی مەسائلی خۆ دەرباسی چین بکێ سین بکێ سینی قەبوول نەکرد هنگانی بریتانیا بریار دا درەخ موستەعمەری خۆ دە درەخ سین دە هیندستانێ دە مەسەلی ئەفیۆنی چاند و دەرباسی نی سین کرد حەتا گۆ ملەت حەمە تۆشی ئەو نەخوەشی بوون دو ساڵە ئەوە شەری بەردەوام کریە دە عەینی وەقت دە ئستا من دبینم کەسی یانی ئەخباری گۆ تێن و دکۆمەنتێ گۆ مە مەیزە دکرد ڕۆژئاڤای کوردستان ژ بلی گۆ رێژیمێ بەعس و نیزامی سوریە ئەو مەسەلە موحاوەلە دکێ دەرباسی ناڤ کێشەی ناڤ جڤاکا کورد دکێ ئستا گەهیشتیە مەرحەلەکێ حەموو کەس پەری خۆ ژی نینە. ئیمکانی وی مادی نینە هەرێ ئەو دەرمانە بکار بێنێ. مە دبێژن نازانم لە سوریەکان یان ژی خەلکێ رۆژئاڤا دبێژن دە شوعلە. شوعلە ئەو دەرمانی لاسق ئەو لیمێ گۆ بۆ حاشای کەرەمەوە بۆ پیلاف بۆ حیذاء بکار تێنن سیلیکۆن سیکۆتین یانی بکار تێنن. ئەوە وەک دەرمانێکی بەدیل مەیزە دکێ بەداخەوە لە زۆر جەها ئەو منالە زارۆکن. ڕاشتنە ئەو مادە بکار تێن ئەوە. دکتۆر لە ڕۆژاوا و باکوریش وەکو. باکور بەلکی تۆزێکی باشتر بێژ ئەو مەسەلە لە ئاخر ڕۆژاڤا بەداخەوە خەتەرەکی زۆر مەزن هەیە لەوێش. بێ گۆمان بۆ ئەو یەک ئەو کەسێ گۆ دەس بە ئەو کار تێنێ زۆر کەسی هەیە حەتا ئەو بێ ئەو مەوزوعی دژمن ژی زۆر کەسی هەیە حوبی ئیستطلاع هەیە حەز دکێ فێم بکا ئەوە چیە تیش توشی ئەو موشکلەت بێ ئەوە من وەک گونهکار لێ مەیزە دکم ئەو کەسی گۆ ئامادەیە قابلیەتی وی هەیە چێ بکار تێنی ئەما وەکە گونهکار لێ گۆهدا مەیزە دکم لاکن پاشی من وەکی نەخۆش لێ تەماشا دکم ئەو کەسی نەخۆش بمە تەنێ چارەسەر نابێ بمە حەل نابێ مامۆستا مەلا جاسم وەزیفی وی ئەوە لەسەر منبەر د نەدوەدە دکتۆر لە ڕۆژاوا لە ڕۆژاوا چۆن تەسەروفیان لەگەڵ ئاکرێ سا وەکو باسی باکور باسی باشورمان کرد لە باشور وەکو تاوانبار تەسەروف ئەکرێ. بەداخەوە حەتا نها برەنگەکی موناسب نیە ئەو کێشە حەل دبێ حەتا یانی لە گەلەک وەڵاتی ئوروپا من ناتوانم بێژم حەمت وەڵاتی ئوروپا ژبەر گۆ گەلەک وەڵاتی ئوروپا یانی مینا هۆڵەندا مەسەلەن هۆڵەندا مەسەلەکی برەنگەکیش رەنگا حەلی کریە من ناتوانم قەبولی بکم. برەنگەکی حەلی کریە ئنو هەر ئینسانەکی حەتا میقدارەکی موعەیەن ئازادە یانی هەرێ بێژم بەقالە یانی هەرێ بەقالە کارێ بکرێ. Lakin li gelek welatên dî na, dewlet, hikûmet, yasa rê daye diriya kesên textor, mesehî hene. Serbarî ew azadiyê ke heşe li Holanda, bekarhênerî kemtirîş e. Ewa wilo dibêje, nazanim, lakin tesewirê min de ne wa ye. Tesewirê min de Holanda ista bûwe mesderî tesdîrî bo welatên dî. Yanî meselen kesî ku li Ewropa bê dizanê yanî kesî Elmanya têne Holanda, kesekî yanî bo te wek nimûnekî dî bêjim. Ista min kesekî ku pasaportê Ewropê min re ye. Min seraserî welatî Ewropa digerim bê ey kêşe, bê ey muşkile, bê ey ku ey polîsekî min rawestênê. Welakin min nû diguhime yanî metarî Oslo, wextê ku bizanê min ji Amsterdam hatime, a yekser kontrolî heye. Ber ku îhtîmalî ku min yanî tiştek li gel xwe anîbê. Fe rast e îhtîmal e li gorî dirasatî wa, li gorî diktor û zanyarê wan e bêjin wela ew kêşe me li Holanda kêm kiriye, lakin bedaxewe di eynî weqt de Holanda bûwe mesderekî esasî bo seraserî welatên Ewropa. Dest xweş. نەکراوە یا مامۆستا یانی چالاکیان نیە هەیانە. مامۆستا مامۆستا پێت وایە ئەم بابەتانە هەڵبەتە لەو قۆناغە لەو قۆناغانە نا کە ئیتر کابرا تێوەگلاو وەکو دکتۆر بە وردی باسی کرد بەڵام لە قۆناغە سەرەتایەکانە ڕەنگە قسەیەکی خێر قسەیەکی مامۆسایەکی ئاینی قسەی دکتۆر کاریگەریەکی هەبێ بۆ نیە ئەو قسەیە تەقریبەن. مامۆستا جاسم مامۆستەکی ئاشتیخوازە. بەڵێ. خوای تەعالا تەمەنی درێژ کەی ان شاء اللە یانی ئەمە ڕاستی شادەی فەخریشی هەیە. ئەز سپاسداری تەمە یانی گو یانی من هاتم ئەڤ ڕەمەزانە لگەل خزمەتەکی یانی برای گەورە یانی و حەز دکێ گو کەس عاجز ژی نەبێ یانی حەز ناکێ کەسی برین بکێ وا سیفەتەکی زۆر جوانە یانی یانی من نەقدی ئەو نوقتە ئەبەدەن ناکم یانی من رێزی دگرم ئەوە خۆزکەم و کاری بە وەک وی بکەم لێ من ناتوانم مە مامۆستای ئاینی بەحسی چارەسەرکرن ناکم ئەی. مە مامۆستای ئاینی بەحسی دکن برەنگی گو ئەم ئەو کابرا پیسی بکن. ئەوە گونەهە، ئەوە سەرسەریە، ئەوە فاسقە، ئەوە ئەمە بوی رەنگی بەحسی دکن، ئەمە برەنگێ گو ئەم چارەسەر بکن ئەمانە ناکن. بۆ ئەو نوقتە من یانی زۆر موتەئکید دکم سەر قسەی دکتۆر محمد خانی و ئەوەش خۆ ئیختیساسی ویە یانی یانی وینا گوت من نە ئیختیساسی پراکتیکم لاکن یانی مەقسەد دە ئەو بابەتە دە ژمە عالمترە ژمە گەورەترە وەلاکن من تەئکیدی نوقتەکی دکم دینی ئیسلام ژی پێخەمبەر علیە الصلوە و السلام bi çavî nexweş lê meyze dikir li ew kesê ku tûşî ew mesele bûwe ne bi çavê însanekî xirabî pîs. Min Pêxemberî xwe wa serî. Min nimûne te tênim. Baş e, baş e. Nimûneyî jî ew e kabrekî sehabîkî pêxember علیە الصلوە و السلام رضوان اللە علیهم اجمعین sehabîkî pêxember tûşî meselê meşrûb bûwe. زۆر جارا ژی ئایینە جەم پێخەمبەر علیە الصلوە و السلام و هەر جارەکی گۆ پێخە ئایینە جەم پێخەمبەر علیە الصلوە و السلام پێخەمبەر ئەمری سەحابییا دکرد گۆ هەرن برای خۆ پاقژ بکن طاهر بکن جارەکەش جاران حەزرەتی عومەر عاجز بووە گۆتی ئەو کەسی ها حاشا بێ ئەدەب بێ غیرەت ما اکثر ما یؤتی به الی رسول اللە شەرمی ناکێ یەنی ئەوە چەند جارا ماوە دگرن و تێنە حزوری پێخەمبەر علیە الصلوە و السلام. سوئال، کێ دیفاعی ئەو کابرای توشی مەشروب کرد؟ کێ بەرسڤی عومەر دا؟ پێخەمبەری خوا علیە الصلوە و السلام بەرسڤی عومەر دایە گۆتیە نا یا عومەر نابێ ئەو قسە بێژی انه یحب اللە ورسولە ئەو کابرای توشی مەشروبی بووە مدمنی مەشروبە حەز خوەدێ و پێخەمبەر دکێ لە ئەو کەسە ئالیکار بن بۆ من حەز دکم مامۆستای ئاینی، ڕاستە بەلکی ئەو بابەت ی بێهتر نیزیکی مەسەلی حکوومەت بێ، مەوزووعی پەرە ئەوە مەوزووعەکی ئیحتیمالە زۆر گرانە، لاکن من حەز لێ هەیە مامۆستای ئاینی مۆبادەرەکی ئیجتیماعی بکن دووری مەوزووعی حکوومەت. ئەو پەرە گۆ ژ مرۆڤەکی زەنگیل بێ ستاندن بۆ ئینسانەکی ئازاد بکن د قەناعەتی مدە خێرێ وێنا بێهترە ژ خێری مزگەوت. مە لە کوردستان پێوستیە مە بمزگەوت نیە مزگەوتێ مە زۆرە الحمدللە هەنە لاکن مە پێوستی هەیە ئینسانەکیش ئەو گەمار ئەو چراڤ ئازاد بکن. دەسەکانێ خۆشبێ لە کۆتاییا ئەڵێم پشتگیری بۆ قسەکەی دکتۆر ڕەنگە لە کوردستان وەکو پێویست پێویستمان بە مزگەوتەکان نەبێت. لە خوا بەزیا بێ مزگەوتمان هەیە بە شێوەی کە موسوڵمانان نوێژی تیا کە بەڵام هەتا ئێستا نەخۆشخانەیەکی گەورەمان نییە ئەگەر قەرارمان نا قەرار بێ لە باشووری کوردستانیش وەکو نەخۆش سەیری. ئەو بەڕێزانە بکرێ، بەڵام خەستەخانە، نەخۆشخانەیەکی گەورەمان نییە بۆ چارەسەرکردنیان. دەروون خاڵێکی گەورە هەر لە دنیا نێ ژینی خەسارمان کرێ لەم جەلەسە. فەرموو. مادە هۆشبەر کێشەکان یا ئالوودەکان خۆیان زۆرێکیان تەرکیان کردووە و باش بوونەسۆ لە هەر ڕێگەیەکۆ. باش. ئێستا بوونەسە مامۆستای خۆشکردنەوەی خۆیان. بە بێ موجاملە زەحمەتێکی زۆر ئەکێشن و زۆر سەرکەوتنیان بۆ یەژن پێیان NA موعتادە نەناسراوەکان ناوی کەس ناوەن و ڕێگەیەکیانە دوانزە هەنگاوە لە سەراسەری دنیا خەریکن ئیشەکەن لە هەر کوێ ڕێگەیان پێ بدرێت لە هیچ کەس هیچ داوا ناکەن یەکێ لە هەنگاوەکانیان ئەوەیە تێچوو وا لە سەری خۆیان بۆ قەرەبووی غەڵەتی ڕابردوویان حەتا پارەیان پێ بە لێت وەرناگرن لە جوانڕۆ لە جەژنێکیانا کە نێزیک بە 300 کەس لە ئەو مەنتقەی هەورامانە تەرکیان کرد و تەندروستیان وەرگرتووە و هەڵپەڕکێیان نەکرد، منیان میوانداری کرد. وەختێ چوومە ناویان، دەیان کەس کە وام زانیوو ئیتر تەواو مردگە نەماوە، چیوا لێوە و تەندروستە. بێ هیوا نەبین، خۆیچیان خەریکن ئیشەکەن، ئەگەر ڕێ بێت بۆ جەماعەتی NA ئەتوانن خزمەتێکی باش بکەن. تۆزێ مچورچێکم پیاوە بەو قسانەوە هیوادارم شتێکمان کردبێ شەوێکی خۆش.